ما شاء الله، وايد. انا قاعد اطالع طول، لا اله الا الله. الحمد لله والشكر، من الله نعمه. يعني انت كذي طويله؟ اي. على منو؟ على ابوي. على ابوك، اسم أي. الله. اي، الله يخليك. زين، في بعد طول ولا بس؟ في علاوي اطول مني، بس انا اطول البنات. اسم الله، كم طولك؟ يمكن 183. انا فرحانة لقيت بنيه اطول مني. اي والله، انا الوحيدة بالبصره. انت الوحيدة بالبصره؟ نعم. اطول. اي. زين، وريلك اطول منك؟ زين من يمشي وياي. وين يعني لغاية؟ يعني فرق شي اصبع. اسبوع؟ اي. تحبينه؟ اي والله. يعني وايد؟ الحمد لله. زين، اشوى، كم مرة كذب عليك؟ وايد وايد وايد. واذا طحتي عليه شو تسوي؟ اي، يتفادى الموضوع بسرعه. ايه، شاطر بهاي السوالف. يعني يمشيها معك. يمشيها، يكذب علي، ما اعرف. زين، لو دريت انه هو متزوج عليك اثنين؟ اثنين؟ اثنين. اه. هو اقصر منك.